أنا ما نمسيني بزح بخي بزح نبي يخفل الله مخانو كدينا يفكر مخانو أمنزرا أنت قمال أنت أكاد أريد جل تبلون أنت يتفلت أقول لكم بزعبي سلامات كوران تغاتاتل شانالي بيتساب كميل لكم لي كم تانا سلام تصبق للخو سلامكم بزحتنا ترفرف يلي بيتساب لكم كعلايك سبسكرايب مقار بيتساب كنو متوعكم ويفلين نهرات حاتي لايك سبسكرايب لغوركم برتع أترخنا لكم تتعون حاتي كن بتعميل مسكين يعني اللي يخور اللي يحنا لما عند مدي كم ترستريخ مزمت أخوهم كم تمتون رقمو بزعبا تيتنا أبي كمون كم تنالمون لزاقا جخوين فيديو اللو ያው ጻዕዳ ቲቲ ያው ኩላሊቲ ሓሚመ ያው ኩላሊት ካል ለግሰሊ ኣብ ዝል ሰዓት ማለት እዩ ተጨኒቅኩም ነበርኩም ኩራት ሓቲ ያው ኣነ እኳ ኣብ ዝሓለፈ ሰሪሑልኒ ነይረ ቪድዮ ያው ክትፍትኖ ደልያ ምዃና ናይ ጓል ፈተና ምዃኑ ያው ሰሪሐ ነይረ ቪድዮ እና ኣብቲ ዝሰራሕዎ ቪድዮ ግን ያው ከም ትሪእዎ ኣለኹም ኮመንት ማለት እዩ ኣነስ ናብ ማን መሲልኒ ብዙሕ በኸየ ብዙሕ ነቢዐ ልብል ናብ ማን ልመሰሎ ብዙሕ ተበሎ ኢና ስለዚህ ተጨኒቅኩም ነበርኩም ሓዊኩም ነበርኩም እንኳዕ ደስ በለኩም ያው ምንም ከም ዘይኮነት ግን ክትፍትኖ ደልያ ምዃና ክንደይናይ መስዋዕቲ ይኸፍለላ ምዃኑ ክንደይናይ የፍቅራ ምዃኑ ክንደይናይ ይፎትያ ምዃኑ ክትፈልጥ ደልያ ከም ዝኾነ እምበር ካልእ ምንም ነገር ከም ዘይኮነት ያው ባዕላ ተናጊራ ኣላ ስለዚ ንኹለኹም ፈተውቱም ኣድናቕቶም ብዛዕባኦም ተጨኒቅኩም ድራማ ምዃኑ ዘይፈልጥኩም ተጨናኒቅኩም ነበርኩም ያው ኩላሊት ሓሚማ مسيركم تتأناكم حواتي مالتي قاعدة سؤالكم ያው ከምውን ያው ላብ ዕርቅ መንገድ ላብ ሰላም መንገዲ ከም ልመፁ ያው ባዕልት ምን ተስፋየና ሰውና ማን መስይልዎ ኮላይት ለሐሚት መስይልዎ በቃ ምንም ክገብር ይክል የፍቅረክ የፎት የክ ስለዚ ኮላሊቴ ክልክ ሰልክ ህይወቴ ክበክ ይልዋና ስለዚ እንኳን ደስ ወለኩም ሸርኸሙ بتمام طنطوتيناني استاذ لفتو لي زاغاجو فيديو قبلكم يا صنحتكم سايكم فيديو شام درشت حتى الخرات حاتي من بوست بزغبركو ناي تግራይ ባንዲራ بزلو ወይ ገለ ፖስት بزغبركو አንተ አመንዝራ አንተ ቆማል አንተ አቃጣሪ ደገለገለ ትብሉን እንት ይትፈልጦለኩም በዛባይ አነ ዮርዳስ ማን እንት ከመ ዓቢ እንት ማዓ እንት አይነት ማህበረሰብ ይዕቢንስ ታይኹም ትፈልጡ አخلكم ባ حمش عمد دي قلب زماس ميديا بأخهم تساقينا تسقيكم متيهم آمن زرا قلقلة بايزوي ناي قزاهم يخم تبنا زلهم ناي بعلهم يخم تم متيهم تتعرفوا زلهم آمن زرا قلقلة تبلو ناي قزاهم يخم تبنا زلهم ترديكم أنا إزقابير مسجن سنسرعات زلوا واده قرابيت سجاري تدعي عبياتني ترديكم ولا كبر زلوا محبر سبيع بيني أزخب لكم يدلي بانديرا ناي تقراي نعاي حد شيء يكونن اوكي حد شيء يكونن نعي بانديرا ناي تግራይ ዝሕዘው زعابه كله بانديراي مزي افسدت مزي بقى ኤርትራውን حواتي تلاليكم صبق ليلا مساخم نقالس نيرنا كمتي سخم تبلو ولا تنفرطو حقي ناي كلتي حزب سلام سلندلي مساخم كايني قالس نيرا حجون نزخلتي حزبي سلام كوردلو سلام كركب يزدلي كاوز حلفه جن حافكوف ايتبلو ترديكم الله انا ابي ولا ارتراوي يخون بر ارتراوي تيكونكن انا ايفلطاني ارترا حزب ارتراو نايفلطاني ابسدت وصي يفليطيو انا زعبيني تግራዋይ ማህበረሰብ ትግራዋይ ተዳዓብያትኒ ሰብካ ንተዛዓበየ ልቦታ ይዝመስል ስለዚህ انا ትግራዋይቴ ባህል ስነ ስርዓት ፍቅሪ ኩሉ ነገር ዘለኒ ናይ ትግራዋይ እምበር ናይ ኤርትራዊ ይኮነ እዚ ማለት ግን ናይ ኤርትራ ጸልኢት ኣለኒ ወይ ከኣኒ ኤርትራ ይጸልኦ ማለት ኣይኮነን እቲ ኤርትራዊ ዝበሃል ማሕበረሰቡን ሰበዩ ህዝበዩ ኣገዲድኩም ግን ኣይኮነን ብዝሓገዝና ቁፅር ይኮንኩም እና ጸረፍኩምና መምከንኩም ይኹምስኹም ወድሌትኩም ትገብሩለኹም መንደይ ምልሰልኩም ኣለይ ንዓኹም እንታይ ንምንታይ ከም ትገብሩለኹም ዝብለኩም ሰበለዲ ንምንታይኹም ኣባና ክበጽሕ ከሎ በቃ ሓፍኮፍ ትብሉ تعجزناكم بتعمينا تعجزناكم أنا بفلاي بتعمي تعجزكم ترديكم دقالة تبلو دقالة أيكونكم أنا كاب كل تتزاربي تقرني أيتولينا أوكي كاب صلي ما يتولركو كاب سعدا يتولركو كيدو تاريخكم منببو تاريخي زفل سبي سنسرع زلن سبي نفقر ينبر بايزو نبعثي أيمبركخن جقنا داعبيتني أوكي جقنا دس لزعبيتني أخا دك أي ندحريت قديفة مساخم زكالف نبركم
سنة سرعة هالهم أوديهم بقى عقلنا عقلية تنككمني ما نكونكم هم سهم متهم أمن زرنا بالكم كنت تعرفوا ما نمنتا يخم كأب حزب تجرينا بحزب إيرترا نصلي تأتوا زلهم هذا تجراوي أفتنا هاكم بوست تجروا متى إن حزب إيرترا تصرف له تصحف ولا سكم طلع أتم طلعينهم ما بزحتهم كنتهم يخم تتعرفوا نزل حكي تقبلوا يا أخلكم وأبز ما سميدا سايخمنا كم عانت التعب بيدكم عابيهم ونسلام نفقر خيدو بقى حدث تسعيرو إذا جيمي هو تيكونن تايم قتل تنقلن غيركم مسيكم بقى أنا بحزبنا بقلت الناتاترو بانديرا تجراي كا حجي كون زغابرا كاب هصاني كاب بقول عنتي زعبه كلها بانديرا لما زغابرا صباح زغابرا زفقرون زفلطون محبرسب ባህልን ስነ ስርዓትን ኩሉን ሒዘ زعبه كا تجراوي زبال محبرسب ترديكالو بزخ تصلعن تدلس سب انتلخا جمدأتو شققبل ጉዳይ يكوننا اوكي كابز العل ግን انا خعجسكم አይከለ كابز حجي انا تجراوي تقفل بين في حي نغركم الله بدي يصوع ببي خصوع አይደለም እዚ ማለት ጽልእለን ማለት ይኮን በቦይ ይኮርዕ ማለት ይኮን እዚ አይነት ተሐሳስባ ናሃትኩም ግን በጣም ይዝሐፈር በቦይ ዘይጽዋዓሉ ወይ ካ በቦይ አነ ትግራዊት ለዝምካሕኻ ስለዝዓበሁ ኣብ ትግራይ ስለዝዓበሁ ትግራይ ማሕበረሰብ ትግራዊት ደስ ስለዝዓበየትኒ ኦኬ ስለዚህ ይኣኽለኩም በቃ ተጻሪፍና ኣብዚ ማስ ሚዲያ ብሰንኩም ተጻሪፍና ኣመንዝራት ብልስኹም ሕማቅ ቃላት ካብኣፍኩም ዝወጽስኹም ስቂናኩም መኽቢርናኩም ኣይተኸብሩ دحان حونات يبلصناكم حونات اشميت بلو بعفكم تزاربوا خال وشتكم زحاسبوا خال سلامنا هابنا صرفن قالن زفلطنا نحنا مسخم مسقربنا هنا سلام إنا ندل فقر إنا ندل بقى تخابيرنا نخيد انا خاب زحج بوليتيكاو تيكونكن انا يردانو استقراويتي بتعدي زعبيت نعدي زخيد بتدي زعبيت بانديرا زخيد فتيخه صليخه تحنق غداي يكون فتيخه انا تقراويتي يرناوس تقراويتي الكا تقربني سمت لها قربني كاوصا جن ابوات ايرتراو سلازخونه بيرتراوي تخصوا عيدليتن غلغليلك حاف كفت بنت خوينكا غدلك اتو غداي يكوننا ترديكا انا زعبيني محبرسب دفي ويكا غص ديرا زخي سبيكم بفقر الزعبيني بسنه سرعه الزعبيني تنكبخي والزعبيني محبرسب تقراواي ايو تقراوي تداعبياتني كاب اوصا زفلطو تاريخ كاب حزب سوصا زفلطو تاريخ يبلين اذا مالت جن اب لعل حزب ايرترا صللن مالت يكون انا حزب ايرترا حزب تግራይን ሰላም ክረክብ ናብ ሓደ ክመጽእ ዝደል መመጽኹም ግን ኣብ ማእኸል ንኣተኹም ትጻረፉ ዘለኹም ኣብ ናሃተይ ኮመንት ንኣተኹም ብጣዕሚ ኢኹም ተሕፍሩ ኣመንዝራ ሸርሙጣዶ እንታይዶ ኣቃጣሪት ንመን ዘቃጠር ንዓደይ ነተዛዓበ ኩላ ነተዛዕበየነ ማሕበረሰብ أنا إحنا كخمسة وتينا نخين نزاربكم كفقر سلندلينا كبر سلندلي توكيس كده حنت خابير كم خاد سلن بلي نمبر أنا إحنا تجاربنا كيلو قدركم أتوي مالتكم يتفقنا وما نكونكم هم صهم مسيحهم نعيت تعرفوني وميكي سلا زدقفكم جس بلي نخد قف مسألة ممكن كأخص خنعي مني ها who are you أبي فلتك أنا بسدت وتيز فلتكها قرفنا إذا فيديو زي بايزي كم دس زبلكم مشرفوه كم دس زبلكم كفافلو غداي يكونن ترديكم الله انا كبوليتيكا وصاي ابوليتيكا يلهون تግራውነት كم تግራውነتي ግን نتا ادي بزيبو بزي مانم دغاف كرتتيلا زعبيت ندي انا بدي اصوا انت دليهم قال سبيتي بلون او قال سبيتي اتا جغنا سبيتي كندبو خندد خوينا زعبيتني اوكي نعاخو ما بزي سدد زفلتكم كحغسيله نيدي كبرناي مانم اي شيطني انا اوكي لما تقراويتي تصبح تقراويتي دان ودي أنا سكفوتو بونت لم تأخذ تصرفها كن علم تام تصرفها بونت وي بسمع مالت بحد جزائر تراويت بحد جزائر يا تقراويت بمخاناسي بوتي انت ناولوانا هيني كونجو من يكون أجوخي يا تنكر آخرنا حزونا أجوخ زانتي يا منك مسلكي ولي ناي سوشيال ميديا نجركم أصلا زخوانا تيتنا أبي خمسي بسحق بحادهم وصلنا فقصر لدو خمسة خماي مالتيو ياو تيتكن لو ما انت حاقوي سايا ياو كم تفكرا كم الفوتي عارقا قيسا ياو كم تريوالهم مالتي كم اسمسنا مالتي أبي يكن لاوي يخيدو لاوي أنا مويت يسا عمارة كاولا قزم كالا حزن كاختولسي أو يفكرك يا أو يفوتوك يتعيم محزتو لانيركا إنها كم ترى السر مو قوية فكرك إيه
ወይ ፈትወኪ እየ ካብዚ ኣገላልፃ ፍቅሪ የለይ መቸም ኮላሊተይ ክበኪ እየ ህይወተይ ክፍርመልኪ እየ ክቡራን ተኸታተልቲ ቻናለይ ቤተሰብ እስካብ እዛ ሰዓት እዚኣ ሓቢርኩም ምሳል ፀናሕኩም ብጣዕሚ እየ ልመስገን ይቀኒየለይ የኽብረለይ ናይ ሎማዓንቲ መደብ እዚ ይመስል ነይሩ ብካሊእ ፅቡቅ መደባት ፅቡቅ ስራሕቲ ንራኸብ ባይ ባይ ቻው ቴንኪዩ ብጣዕሚ እየ ዝፈትየኩም